جی، انوں ما ادا موجود ایں تربت ءِ دمگ گنہ ءِ ادا لیبی پٹ ءَ۔ اے لیبی پٹ ادا سی پیک دگ ءِ، مزن دگ ءِ ادا لمبا ایں، تو ادا چہ تربت یونیورسٹی ہم نزیک ایں۔ اے لیبی پٹ ءِ توکا کہ مرچی ٹورنامنٹ کہ افتتاح بوتا، اے آل ڈسٹرکٹ شہید یاسین بلوچ ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ ایں کہ ایشی ءِ نگرانی اسٹار جناح کرکٹ کلب گنہ کنگا انت۔ ٹورنامنٹ کہ آرگنائزر ایں فیصل رند ایں کہ اے معاملاتاں چارگا انت۔ تو ما اے ردا ٹورنامنٹ ءِ کہ بنگیج کنوک کونسلراناں ما جست کناں و اے دگہ لیبیاناں جست کناں کہ آ اے لیب گوازی کرکٹ ءِ بارہ ءَ چے گوشاں۔ اے لیب گوازی مئے علاقہ ءِ توکا باز اے واسطہ مفید ایں کہ مئے علاقہ ءِ اے نوجوان طبقہ ءِ ہرچ مردمے ہستیں، اے انوں اے لیب گوازی ءِ وجہ ءَ چہ مرچی بچتگ ءَ وجہ علاقہ ءِ توکا دا سرکاری نمائندہ و چوشیں مثال اے وڑیں سپورٹ و نیست ایں۔ ہر یکے وتی اپنی مدد آپ۔ اے ٹورنامنٹ وجہ کہ مئے پارٹی ءِ نوکیں چیئرمین کہ ما نامزد کتا مروان الداؤد والا اور سیٹھ خالد، اے ہمائی ءِ دست چیری ءَ بوگا ایں۔ لیب گوازی ءِ بارہ ءَ من گوشاں باز شریں چیزے، شریں چیز ہمیشی کہ مردم غلطیں ماحولاں چہ بچنت، ایشی لیب ءِ شری، مثلا ہمے شری۔ کسانیں پلیئراں لیباں الحمدللہ منشیات ءُ چیزا چہ بچنت۔ اور دومی لیب گوازی ہمے شریں باز وشیں گپے کہ فٹبال ایں، کرکٹ ایں، والی بال ایں، ماشاءاللہ تماشائی بھی کاہاں لیب ءِ چارگا، آہان بھی کمو حوصلہ افزائی بڑیت، کرکٹ بچکان بھی حوصلہ افزائی بڑیت۔ الحمدللہ انشاءاللہ ما کوشش کناں کہ ما اے چیزا جاری بکناں وتی علاقہ توکا، انشاءاللہ مئے اے چیز جاری ایں۔ اے گنہ ءَ چہ ہوار کہ اے دگہ کش ءُ تربت شہر ءَ چہ کش ءُ کرے ءَ چہ کہ دمگ کہ استاں، اودا گیشتر نشہ آنی بازیں مردم کہ آماچ آں، نشئی باز انت، منشیات اودا دمگانی توکا باز انت۔ تو اے وڑیں لیب گوازی، اے وڑ کہ لیب گوازی کہ اے وڑ برجا بیتیں، اے وڑ ٹورنامنٹ برجا بنتیں، تو الما نوجوان لیب گوازی ءَ گوں دزگٹ بنتیں، آ نشہ و اے دگہ چاگردی سلکاریاں چہ رکنتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔